صلى الله عليه وسلم. آمين. اللهم صل على سيدنا محمد وأهليهم بسر كلامك العزيز. كلامك العزيز يا عزيز، ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. آمين آمين يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم إنا نبرأ من حولنا وقوتنا إلى حولك وقوتك، فإنه لا حول ولا قوة لنا إلا بك. أعني إياهم دائما أبدا في الحال والمستقبل، ما وسع في أوقاتنا أرزاقنا، ما غاية راحة لقلوبنا وأبداننا دائما أبدا برحمتك يا أرحم الراحمين، وبجاه سيد الأولين والآخرين، ما غاية راحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا دنيانا، على كثرة ذكرك، كثرة شكرك، كثرة صلاة على السيد الكريم، حبا فيه وشوقا إليه، تعظيما لقدره صلصا ولك أهلا لذلك، ووفقنا لقراءتها على الدوام بجاه إنك. آمين آمين يا رب العالمين. كثرة تلاوة كتابك العزيز، كتابك العزيز يا عزيز، آناء الليل وآناء النهار، خاصة في قيام الليل، حبا شوقا من غير سمع ولا رياء، تكلما معك كما أسترحمك وأسألك بعظمتك وكبريائك أن ترزقني القرآن وياهم، أن تخلص بلحمي ودمي وسمعي وبصري، تستعمل به جسدي وياهم في الدنيا والآخرة على الدوام بدوام ذي الجلال والإكرام، مع غاية الثبات والتمكين، وتفهمني دائما أبدا، وتفهمني منه الآيات والعمل به كما ينبغي بحولك وقوتك يا أرحم الراحمين، فإنه لا حول ولا قوة لنا إلا بك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أسترحمك يا محول الأحوال، يا محول الأحوال، حول أحوالنا في الدين والدنيا والآخرة، خاصة في طريق محبتك وما إلى أحسن أحوال، إلى أحسن أحوال من جميع الوجوه، كما أسترحمك يا أرحم الراحمين. حول أحوال المسلمين خاصة في هذا المملكة، في هذا البلد أنا معهم، إلى أحسن أحوال بحولك وقوتك يا عزيز يا متعال. وارفع عنا عن جميع بلاد المسلمين، خاصة هذا المملكة، هذا البلد، أنا معهم يا أرحم الراحمين غضبك، يا أرحم الراحمين مقتك، يا أرحم رزقك وعذابك. وارفع عنا يا أرحم الراحمين الغلا والوباء والربا والزنا وسوء الفتن ما ظهر منا وما بطن. اللهم لا تخزنا فإنك بنا عالم، ولا تعذبنا فإنك علينا قادر. ردنا إليك مع المسلمين بفرج عاجل غير عاجل، مع ستر الدارين والغفران، إلى أحسن أحوال، إلى أحسن أحوال بحولك وقوتك يا عزيز يا متعال. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. أسترحمك يا أرحم الراحمين يا خفي الألطاف، نجني وياهم، نجني وياهم مما نخاف، وجنيهم دائما أبدا حتى نلقاك يا أرحم الراحمين. على غاية التقوى، طهارة القلب، طهارة الضمير في السر والعلانية، في جميع حركاتنا، سكناتنا، خطراتنا، أنفاسنا، دائما أبدا بحولك وقوتك، فإنه لا حول ولا قوة لنا إلا بك. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى أبدا. اللهم إنا نسألك الصحة
والعفة والأمانة وحسن الخلق وحسن الخلق وحسن الخلق والرضا بالقدر. وقنا واصرفنا برحمتك شر ما قضيت، وحزا عزيبا دائما أبدا من جميع الوجوه في مكارم الأخلاق بلا امتحان. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. احفظنا فيما بقي من أعمالنا من ذل معصيتك معصية نبيك الكريم أبد الآبدين من غير ابتلاء من جميع الوجوه في السر والعلانية برحمتك يا أرحم الراحمين. اللهم باعد بيننا بين خطايانا وأسبابها كما باعدت بين المشرق والمغرب. اللهم نقنا من خطايانا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم واغسل خطايانا بالماء والثلج والبرد. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. سبحانك لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام. أهلك أعداءنا أعداء الإسلام في كل مكان. لا تمكن الأعداء فينا ولا منا ما علمنا وما لم نعلم، ولا الكفار من المسلمين. قلت إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين، يا من كتبت على نفس الرحمة، يا من سبقت رحمة غضبك، واغفر لنا ولسائر المسلمين جميعا خاصة الداخلين والمبتلين ما دون ذلك بلا إله إلا الله بلا إله إلا الله بلا إله إلا الله. واغفر لنا ولهم ما دون ذلك بلا إله إلا الله. لا تمكن الأعداء فينا ولا منا ولا الكفار من المسلمين. عدت العدود وجاروا علينا بذنوبنا ورجونا الله مجيرا مستغفرين ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. استغفر اللہ کی تسبیح پڑھ لیں. اللہ ہم کو تمام مسلمانوں کو معافی دے. اللہ تعالیٰ ان کو امتحان میں کامیاب کرے اور کافروں کو ذلیل کرے انشاءاللہ.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. अल्लाह उनको भी जलील करे जो काफरों का साथ दे, खुदा उसको भी जलील करे. सुब्हानक ला इलाहा इल्ला अंत या ज़ल जलाल वल इकराम. أهلك أعداءنا أعداء الإسلام في كل مكان. سبحانك لا إله إلا أنت يا رب. شتت شملهم فرق جمعهم قل عداهم فل حداهم. اللهم جد دائرة عليهم اللهم ارسل عذاب إليهم. سبحانك لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام. أجل دائرة عليهم اللهم ارسل عذاب إليهم اللهم ارسل عذاب إليهم. فاخرج من دائة الحلم واسلم مدد الإمهال. غل أيديهم ولا تبلغهم الأمال. حسبنا الله ونعم الوكيل. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. اللهم آتهم أعداءنا أعداء الإسلام في كل مكان من حيث لم يحتسبوا من حيث لم يحتسبوا بسر كلامك العزيز كلامك العزيز يا عزيز. فأتاهم الله من حيث لم يحتسبوا فأتاهم الله من حيث لم يحتسبوا فأتاهم الله من حيث لم يحتسبوا. إن شاء الله حسبنا الله ونعم الوكيل. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. اللهم يا ودود اللهم يا ودود اللهم يا ودود يا ذا العرش المجيد يا فعال لما يريد. أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك وبرحمتك التي وسعت كل شيء أهلك أعداءنا أعداء الإسلام في كل مكان. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم يا خالق الحد والحديد ويا كاشف الضر الشديد ويا كاشف الضر الشديد ويا كاشف الضر الشديد ويا ملجأ كل طريد يا مونس كل وحيد. احفظني وإياهم جميعا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. من الحد والحديد ومن أيادي الجند والأحرار والعبيد ومن أيادي الجند والأحرار والعبيد. واصرف عنا عنهم كل بلاء شديد كل بلاء شديد كل بلاء شديد بحق ياسين والقرآن الحكيم. كاف ها يا عين صاد كفايتنا. حاميم عين سين قاف حمايتنا. والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله حفيظ وما أنت عليهم بوكيل. الله حفيظ وما أنت عليهم بوكيل. الله حفيظ وما أنت عليهم بوكيل. اللهم بسطوة جبروت قهرك وبسرعة إغاثة نصرك وبآياتك لمن احتمى بآياتك. يا الله يا سميع يا قريب يا مجيب يا سريع يا جبار
या मुंतक़िम या क़हार या शदीदुल बत्श या मन ला युज़ कहरुल जबाबिरा वला युज़मु अलैहि हिलाकल मुतमर्रिदा वला युज़मु अलैहि हिलाकल मुतमर्रिदा मिनल मुलूक वल अकासिरा अन तजअल कैद मन कादना फी नहरे मकरमन मकर लना आइदन अलैहि हुफरतन मन हफर लना फीहा वाक़िअन फीहा व मुसादम फीहा व असीरन लदैहा अल्लाहुम्मा बिहक़्क़ि काफ हा या ऐन साद इक्फिना हम्मल इदा लक़हिमुर रदा वजम लिकुल्लि हबीबिन फिदा अल्लाहुम्मा सल्लित अलैहिम आजिल निक़मत फिल यौम वल गदा अल्लाहुम्मा सल्लित अलैहिम आजिल निक़मत फिल यौम वल गदा अल्लाहुम्मा सल्लित अलैहिम आजिल निक़मत फिल यौम वल गदा अदतिल आदून वजारू अलैना बिजुनूबिना वरजौना अल्लाह मुजीरन मुस्तग़फ़िरीन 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 वलिसाइरिल मुस्लिमीन मिन कुल्लि ज़ंब अल्लाहुम्मा इन्नका अफ़ूव्वुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना रब्बना ला तुआख़िज़ना इन नसीना व अख़्ताना रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिहि वअफ़ु अन्ना वग़फ़िर लना वरहमना वंसुरना अलल कौमिल काफिरीन वंसुरना अलल कौमिल काफिरीन वंसुरना अलल कौमिल काफिरीन फंसुरुल मुस्लिमीन फी कुल्लि मकान बिसिर्रि कलामिकल अज़ीज़ बिसिर्रि कलामिकल अज़ीज़ या अज़ीज़ यौमइज़िन यफ़रहुल मुमिनून इंशाअल्लाह बिनस्रिल्लाह यंसुरु मन यशा व हुवल अज़ीज़ुर रहीम वमन नस्रु इल्ला मिन इंदिल्लाह इन्नल्लाह अज़ीज़ुन हकीम अल्लाहुम्मा रब्बिस समावाति सब'i वमा अज़ल्लत व रब्बल अर्दीन वमा अक़ल्लत व रब्बिश शयातीन वमा अज़ल्लत कुल्ली व लहुम जारन जारन या अरहमर राहिमीन या अरहमर राहिमीन या अरहमर राहिमीन कुल्ली व लहुम जारन मिन शर्रि खल्क़िका अजमईन अन यफ़रुत अलैना औ अलैहिम अहदुम मिनहुम औ अन यतग़ा अज़्ज़ा जारुक अज़्ज़ा जारुक अज़्ज़ा जारुक व तबारक अस्मुक अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद अल्लाहुम्मा अग़फ़िर लिउम्मति सय्यिदना मौलाना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहुम्मा अरहम उम्मत सय्यिदना मौलाना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहुम्मा तजावज़ अल्लाहुम्मा तजावज़ अल्लाहुम्मा तजावज़ اللهم تجاوز عن أمة سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم اللهم إنا من أمة سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم ربنا اغفر لنا ولوالدينا ولمن أوصانا واستوصانا بدعاء الخير إنك على كل شيء قدير اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين إن ربي سميع قريب إن ربي قريب مجيب إن ربي رحيم ودود إن ربي لسميع الدعاء بالذل قد وافيت بابك عالبا أن التذلل عند بابك ينفع أمن فإن الخير عندك أجمع آمين بسم الله الرحمن الرحيم جزا الله عنا السيد الكريم السيد الكريم السيد الكريم السيد الأعظم سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم ما هو أهله जब दिल के साथ जब जबान के साथ दिल की भी आका का नाम निकले देखो क्या होता है जबान से जल्दी निकलता है अल्लाह ताला करे जो पढ़ते हैं इसका असर दिल तक जाए वो सल्लल्लाहु अलैहि वसल्लम हो गई चलिए नमाज